تیݙے درد الم کوں روواں، جڳ کوں روواں، دم کوں روواں۔ منصف تھی کے ݙس ونڄ سیفل، کیرھے کیرھے غم کوں روواں۔ تیݙے درد الم کوں روواں، جڳ کوں روواں، دم کوں روواں۔ منصف تھی کے ݙس ونڄ سیفل، کیرھے کیرھے غم کوں روواں۔ جناب نیاز احمد نیاز صاحب کوں میں گزارش کریساں کہ اپݨے، نیاز احمد نیاز صاحب، تاڑی نال استقبال کرو۔ السلام علیکم معزز سامعین۔ رہبر ساݙے اسیر ہن، اساں خوشیاں کیویں مناؤں لوکو۔ رہبر ساݙے اسیر ہن، اساں خوشیاں کیویں مناؤں لوکو۔ ڳل وچ غلامی دے زنجیر ہن، اساں خوشیاں کیویں مناؤں لوکو۔ آزادی دے ݙینہہ جدا تھئے ویر توں ویر ہن، اساں خوشیاں کیویں مناؤں لوکو۔ فراز اکھیاں توں واہندے نیر ہن، اساں خوشیاں کیویں مناؤں لوکو۔ بند عرض ہے سئیں۔ ایویں خواب ݙٹھم میں رل ڳیا ہاں، حال کنوں بے حال ہاں میں۔ ایویں خواب ݙٹھم میں رل ڳیا ہاں، حال کنوں بے حال ہاں میں۔ ہن اکھیں نیرو نیر میݙیاں، تن خون توں لالو لال ہاں میں۔ ودا رونداں جنگل بر بیابان دے وچ، اڄاں عمر دا کم سن ٻال ہاں میں۔ فراز توں خوشیاں آ پھنڈا، تیݙے درداں دا بھائیوال ہاں میں۔ بند عرض ہے سئیں۔ ہئی حسن نگر دا شہزادہ، وݙا نخرہ ہئی سارے خان دے وچ۔ او ݙسدا ہا ایں محفل وچ، جیویں ݙسدے پھل گلستان دے وچ۔ پاتیاں خالق او ڈھول وچ خوبیاں ہن، کیا لکھاں فراز اوندی شان دے وچ۔ اوندے عشق توں کٹھے مر مک ڳئے، ونڄ ݙیکھ مٹھل غستان دے وچ۔ والسلام۔